الطاهرين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. یا رب سݨ فریاد ساݙی مدنی دی آل دا ناں من، جیندی زندگی عشق رسول چ گزری، ہوں حضرت بلال دا ناں من۔ تے جیڑھی زلف کوں آپ ہتھ نال ٹھہایو، اوندے ہک ہک وال دا ناں من۔ اساں ساریں دی کر معاف خطا، مدنی لجپال دا ناں من۔ سبحان اللہ۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ لقد جاءكم رسول من أنفسكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا اے پاک محفل ایصال ثواب اور سرکار دے میلاد شریف دی اے محفل دے وچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اساݙے محترم عاشق رسول جناب قبلہ محمد نواز صاحب اور انہاں دے بیٹے محمد شہباز صاحب دے حکم نال تہاݙے علاقے دی حاضری ہے، چند منٹ دی حاضری ہے، محبوب دی شان سݨاوݨ چاہنداں۔ جے اگر دل ٹھروے تاں سبحان اللہ زور دا آکھو چا۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے اللہ دا جیڑھا قرآن ہے، اوندے نال اساں ساریاں دا ایمان ہے۔ جو جو کجھ حکم ݙتا رب رحمان ہے، مومن دا ہوندے نال ایمان۔ عرشیں والا رب فرمیندے، لقد جاءکم رسول، فرمائنے، بے شک، بے شک، آئے تساں کنے بھیجا ہویا مصطفیٰ۔ آکھو رب دا بھجواوݨ وی حق ہے۔ حضرت عبداللہ پاک بی بی آمنہ دے وجود چوں ڄاوݨ وی حق ہے۔ مسلمانو، جݙاں خلاق اعظم نے میݙے مدنی کوں بھجوا چھوڑے، وݙا کرم اے فرما چھوڑے، من انفسکم، میں جو مدنی کوں بھجوا چھوڑے، تہاݙے وچوں بݨا، تہاں کنے بھجوا چھوڑے۔ امجے سوہݨے محمد ساری امت کوں رنگ لا چھوڑے۔ میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے سرکار کہیں ویلے بلال سئیں تے کرم پئے کریندن، کہیں ویلے سلمان فارسی تے رحمت ٻیٹھے وسیندن، کہیں ویلے سیدہ عائشہ بی بی دے لال ٻیٹھے منیندن۔ جئیں ویلے ݙیکھوں نبی سئیں امت دی خاطر ٻیٹھے نیر وہیندن۔ وو یارو ایمان نال آکھو ہاں، گناہ تاں اپݨے ہوون، جرم تاں اپݨے ہوون، لیکن سوہݨے نبی سئیں جو روندے ٻیٹھن اپݨے کیتے، اپݨے نال پیار ہے یا کائنا؟ سبحان اللہ۔ یارو انہیں کوں تاں پیار ہے، اللہ کرے تیکوں میکوں پیار تھی پووے۔ پیار دی نشانی ایہا ہے، جیں ویلے یار دا ذکر ہووے، ول ایݙے اوݙے نہیں ݙکھیندا۔ جیڑھا یار دا ذکر کریندا ٻیٹھے، توجہ ہی ہوں ݙے کریندی ہے، تے محبوب دا ذکر سݨ تے سبحان اللہ اکھیندی ہے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، ایجھا شان والا محبوب، ایجھا کریم محبوب ہے۔ سرکار فرمیندن، اللہ سئیں جتنی نبی پٹھین، انہیں کوں ہک ہک دعا انعام وچ ݙتی ہے۔ اوویں تاں ہر نبی دی ہر دعا قبول ہے، لیکن ہک ہک دعا اللہ سئیں انعام وچ ݙتی ہے۔ اللہ سئیں فرمائے، میݙے نبیو، جݙاں منگسو، جیڑھا کجھ منگسو، جتھاں منگسو، ہوں ویلے ݙیساں۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، سارے نبیاں دنیا وچ او دعا منگ گھدی۔ غلامیں آکھیا، ہاں یا رسول اللہ، تہاکوں ملی ہے اوہا دعا؟ فرمائے نے، میکوں ملی ہے۔ ہاں سئیں، تہاں منگ گھدی ہے وے؟ فرمائے نے، کائنا۔ ہاں سئیں، سیدہ پاک بی بی زہرا، تہاݙی دھی، تہاݙے جگر دا ٹکڑا، سئیں ݙاڈھی پیاری ہے بی بی سئیݨ، ہوندے کیتے کجھ منگسو؟ فرمائے نے، کائنا۔ ہاں سئیں، حسن حسین لاݙلے ٻچن سئیں، ہنہیں کیتے کجھ منگسو؟ فرمائے نے، کائنا۔ ہاں سئیں، کیندے کیتے منگسو؟ کیا منگسو تے کݙاں منگسو؟ سبحان اللہ آکھو تاں میں ݙسیاں۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں تاں پہلے عرض کیتی جے اگر کلہا میݙا نبی ہووے تاں تہاں چھو مار ٻہو، تے جے اگر کلمہ سارے ہکے محبوب دا پڑھدوں، ولا چھو نہ مارو، ولا سبحان اللہ زور دا آکھو ٻیٹھے۔ سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن، میݙے غلامو، اوہا دعا میں محمد لکائی ویندا، اپݨی امت دی خاطر چھپائی ویندا۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، ہر کوئی اپݨے عملیں وچ پریشان ہوسے، اتھائیں دعا دے ہتھ اݙݨ والا نبی آخر الزمان ہوسے۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، جݙاں قیامت دا ݙینہہ رب آنیسے، جتنی مخلوق ہے، ساری کٹھی تھی حضرت آدم سئیں دے در تے ویسے۔ اکھیسن، مٹھا بابا سوہݨا، اساں بھاویں چنڳے سے، بھاویں نامراد سے، بھاویں جے جیݙے گناہیں وچ برباد سے، ول وی تاں تیں ابے دی اولاد سے۔ سئیں جے اڄ ابا کرم نہ کریسے تاں کون کرم کریسے؟ سئیں، اے جیڑھا 50,000 سال دا ݙینہہ اے، اساݙے کیتے مریلا شینہہ اے۔ سرکار فرمیندن، سجھ سوا نیزے برابر آ ویسے، ترامے دی دھرتی ہوسے۔ فرمائے نے، اتنی پسینہ، جتنی بندیں دے گناہ، اتنی پسینہ ہوسے۔ کہیں دا پسینہ ڳٹیں تک ہوسے، کہیں دا گوݙیں تک ہوسے، کہیں دا چیل تک ہوسے، کہیں دا ڳچی تک ہوسے۔ کئی ایجھے وی ہوسن جیڑھے اپݨے پسینے وچ غوطے ودے کھاندے ہوسن۔ سبحان اللہ۔ نبی سئیں دے رنگے ہوئے، سرکار فرمائے، پسینہ آ جانگے نا، اتنی گرم ہوسے۔ فرمائے نے، ہوں ݙیہاڑے آلے پسینے دے وچوں اگر ہک قطرہ زمین تے پا ݙتا ونڄے، فرمائے نے، جتنی تکڑے پہاڑ ہن، ریزہ ریزہ تھی ویسن۔ فرمائے نے، اتنی بدبو ہوسے ہوں پسینے دے اندر، اگر ہک قطرہ دھرتی تے پا ݙتا ونڄے، اے جتنی انسان ہن تے جتنی جانور ہن، فرمائے نے، بو کنوں پھڑک پوسن، مر پوسن، دماغ انہیں دے پھٹ ویسن۔